ہسٹری میکر بلوچی۔ مالک الملک ءِ بادشاہی زیبیت ترا، شاہ شاہانی نیست انت شاہی ظاہرا۔ تئی نظر نیک انت پر مسلمان و کافرا، سازے و پروشے چی انت تئی منظور ہاترا۔ گنگل و گوگاہی عجب نیمون گرے، بازا بکشے و بازا چو تپلان زنے۔ واست تئی چی انت او مراد بکشیں ذوالجلال، دست نامرداں کنے جوان مرداں زوال۔ پرز نہ انت ہاکی بندگا گستائیں سوال، باروں سنگین انت و حجتوں کارے کشال۔ چون نہ نالاں کہ زیادہ انت بے گنجیں حیال، گم مدام بالاد انت شپ و روچ و ماہ و سال۔ کپتگ پہ کلیں عالما انوں بدحوال، شیر مزن نامیں ناگہاں بورینتنت شگال۔ وارتگ روباہا گریشگے درپوکیں مزار، گولواں برتگ باز و بریانی خسار۔ ایوک و تہنا گوں کلاتی داواہ گرنت۔ توکلا گوج گوں یک زدیں سیہمارا کتگ۔ گنج کلیپا چہ ہژدیاہا زتگ، شومیں باگاڑا شاہ ماراں جتگ۔ مملکت دارنت سردرنت کمجراتیں لگور، صاحبی ملکانا ورنت کروک و سلور۔ نیست تپاوت بادشاہاں چہ لنڈ و لگور، پوشنت زرفاپ و بخمل و سنجاپ و سمور۔ آپ نوشنت من دردپیں چینی و بلور، پہ دل ءِ میلا بتاچینتیں آیاں بر و بور۔ بے حیال انت اچ کاسگ و موشانی کلور، پیسرش چیر ات ٹپر و بدبوہیں نپاد۔ انوں شاننت ماں بزم و بوپاں مسک و زباد۔ دوست بدار براتا گر یہودی و کافر انت، دوست بدار براتا گر چہ ناباور انت۔ عاقبت روچے برات پہ ما براتا کار کنت، وارتگاں مالا وتی سر و پراں گار کنت۔ سکی ءِ روچا گوں بدیگاں کردگار کنت، بس کن و فاضل دہرت روچے گار کنت۔ ملا فاضل، کتاب شالت چنگال۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔